جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں تساں سارے نوجواناں دا مشکور ہاں کہ جیڑھے تساں عرصہ توں ایں جامپور ضلع دے بارے تہاݙی کاوش ہے جیڑھی ہر روز، ہر روز ہر نویں رنگ دے نال تساں کوشش کریندے پئے ہو، اور تساں ایں علاقے دے پورے لوکیں کوں آن کے ایندے وچ جگائے کہ بھئی جامپور ضلع ساݙا حق ہے، چونکہ جامپور دا کافی لوگ میرے توں علاوہ بھی ذکر کر چکے ہیں۔ ہر لحاظ دے نال جامپور پورا ہے، آخر ضلع کیوں نہیں بݨدا؟ اوندے وچ میں محمد اکرم خود اور میری ساری برادری ایں تہاݙے اظہار یکجہتی کوں سلیوٹ بھی پیش کریندے ہیں اور بھرپور انداز نال انشاءاللہ مورخہ 25 فروری باوقت 10 وڄے ݙینہہ دے باروز جمعۃ المبارک پریس کلب جامپور وچ انشاءاللہ جوق در جوق سارے نوجواناں دا اساں آن کے حوصلہ بلند کریسوں اور سارے اتھوں دے باسی لوکیں کوں آن کے میسج ݙیسوں کہ جامپور ضلع ساݙا حق ہے، اے ساݙا حق ساݙے ادا کرن۔ اگر نہیں تے آوݨ والے الیکشن تے انہیں کوئی چیز دا رزلٹ بھی ملسی جو بھئی اے نوجوان کݙاݨ دے اور نال اتھوں دے سارے باسی لوگ ضلع منگدن، روڈ منگدن، سوئی گیس وی منگدن، آخر کیوں نہیں ملدی؟ اوندی ساکوں ریزن we اڄ تک کہیں سیاسی لیڈر صاحب نے وی زحمت نہیں کیتی ساکوں ݙساون۔ آخر اے جامپور کیڑھی وجہ توں بیک تے؟ جامپور اچ تجارت، جامپور اچ فصلات، کاشتکاری، ذریعہ آمدن سب توں اول ہے۔ ریونیو دے حساب نال وی اول ہے، آبادی دے لحاظ نال وی، تعلیمی لحاظ نال وی۔ ہر قسمی لوگ اتھوں دے بڑے بڑے ساݙے اسٹیبلشمنٹ وچ وی ڈیوٹی کریندے پئن اور پنشن وی ہن، بڑے بڑے لوگ ہن اتھاں، دانشور وی ہن۔ ساݙے اتھاں سارے دوستیں کوں میں ریکویسٹ کریساں، دانشور لوگیں کوں، صحافی برادری کوں، وکلا صاحبان کوں، پڑھے لکھے اساتذہ کرام کوں اور نال جناب عالی علماء کرام کوں، ہر مکتب فکر دے لوگ کوں ریکویسٹ کرنا جو بھئی اے آون، اور میں بشمول خود ساری برادری اساں تساں سارے نوجواناں دے حوصلے کوں سلام کریندے ہیں۔ السلام علیکم۔